السلام علیکم حسن شاہ، کیا حال ہے؟ ٹھیک۔ ٹھیک ہے؟ جی۔ اچھا، کل تے ٻکری ویائی، آہدن اڄ ہی کوئی ٻئی ݙوجھی ٻکری ویائی ہے؟ جی۔ اچھا، اوں یعنی کہ ہک تاں او لیلا ٻیٹھا ہے۔ جی۔ اچھا، اے اڄ اے ٻکری ویائی ہے؟ جی۔ اچھا، ایندے تلے پھل وی چمبڑا پئے۔ اے کیا ہے، لیلی ہے لیلا؟ لیلی ہے۔ اچھا، اے لیلی ہے۔ کل والی ٻکری او پرلی کھڑی ہے، اوندا لیلا ہے؟ جی۔ گڈ ہے، گڈ ہے، ہیں۔ اللہ پاک یعنی کہ نا تیرے واسطے رحمتاں چلو بھیج ݙے۔ اڄ جمعے دی نماز ہے، کل خمیس او لیلا ڄما ہے، اڄ جمعے لیلی ڄمی ہے۔ لیلی ڄمی ہے۔ ہیں؟ جی۔ لیلی ڄمی ہے۔ واہ جی واہ، چلو ایہو ہی تے یعنی کہ۔ السلام علیکم پیارے دوست، کیا حال ہے وے؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینا سب خیریت اچ ہی ہوسو بھرا، ٹھیک ہی وے؟ اڄ جمعے دی نماز ہے، اڄ جمعہ مبارک پڑھسوں۔ تے تہاکوں ساراں کوں ایڈوانس یعنی کہ نا جمعے دیاں مبارکاں تھی ڳیاں۔ اس ٹائم تھی ڳیا 9:30 the time, سورج حالی نکلا کوئی نہیں۔ تے ناشتہ نوشتہ کرینے، ول اوندے توں بعد جمعے دی تیاری کرینے۔ تے باقی تساں سݨاؤ، سب خیریت ہے؟ ٹھیک ہے؟ سارے یار چینل کوں سبسکرائبر کیتا کرو یار۔ تے باقی اللہ ہی خیر کریسی، جمعہ پڑھدے، جمعے توں بعد ول انشاءاللہ ملدے ہیں۔ توں نہیں ڳیا؟ اڄ چھٹی ہے جمعے۔ جمعے دی چھٹی ہے؟ جی۔ کہ اوویں ویسے سورج نہیں نکلا تاں کر تے؟ حالی کوہیڑ ہے؟ جمعے دی چھٹی ہوندی ہے۔ جمعے دی چھٹی ہے؟ جی۔ یار تساں ونڄو آ، یعنی کہ نا جمعے حالانکہ ونڄیندا ہوندے دکان تے، اتوار کوں چھٹی کیتی کرو۔ جی ابو۔ ناشتہ تیار تھی ڳیا؟ جی۔ اچھا، چل ٹھیک ہے، ول ناشتہ کرینے، ناشتہ کر تے میری ڳالھ سݨ، پریشان نہ تھی تے اپݨا جمعہ پڑھ تے نا، جمعہ پڑھ تے ول میں یار کوں میلے تے لے ویساں۔ کہ پہلے ونڄݨے؟ ہیں؟ توں ہݨے ونڄے؟ یار ہݨے نہ ونڄ، اور ایسے ہی دھپ نکل آئی، گھاہ کوں لڳے پئے وے۔ یار، او انہاں دا نشان رکھیا ہے نا۔ ہاں، انہاں دا نشان رکھیا ہے، کیوں او گھاہ وڈھ ڳئے نا، گھاہ کچھیسوں نا ول کل کوں او اے نہ آکھن بھئی ساݙا اتھا ہی، اتھا ہی۔ ماشاءاللہ دھپ نکل ڳئی، گھاہ شاہ وڈھ تے ایہو کر لو، ہیں۔ تے اوندے توں بعد جیڑھا ہے، ول جمعے دی تیاری کرو۔ جمعہ پڑھ تے ول میلے تے ویسے۔ او گڈ، اچھا، میلے تے ونڄݨا ہے؟ اچھا، چلو، ٹھیک ہے یار، تہاکوں میلے تے وی میں لے ویساں، کوئی مسئلہ کائنی۔ تے باقی جیڑھا نا، گھاہ شاہ وڈھ گھنو نا، ول جمعہ پڑھ گھنسوں۔ جمعہ شریف پڑھ تے ول جیڑھا نا، تہاکوں میلے تے لے ویساں۔ اے انہاں دا ایہو سیدھ آندا پیا نا گھاہ دا؟ جی۔ ایں ٻنے تائیں؟ ہاں، اے ہی دے تائیں۔ چلو ٹھیک ہے، اے اتھ کرے کھڑا ݙو نشان، باقی جیڑھا ہے تساں ول جیڑھا نا، اے وڈھ گھنو، اوندے توں بعد ول جیڑھا نا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ݙاڈھا ہمدا یعنی کہ نا وڈھ تے نشان کھڑا ݙو تے بس ول چلیے۔ اساں جمعہ پڑھݨ ویندے پئے، فرحان ہوری نہیں ہے؟ تیاری کریندے پئے۔ تیاری کریندے پئے؟ جی۔ چلو آپ جیڑھا نا، چلو یعنی کہ نا، مولوی تک پتہ ہے شروع تھیا کھڑا ہے، آپ حالی لیٹ کیتی کھڑے ہیں۔ تیاری کر کے دی، اپݨا کم شم ہو ڳیا تے چلو جمعے تے، ہیں؟ ہاں، چلو آؤ۔ جمعہ پڑھ کے ݙیسے۔ اتاں تاں منہ کر ہے۔ اتاں تاں منہ کر ہے۔ اوکوں تاں جلدی ہے۔ او ݙیندا ہے، موٹر سائیکل ݙیندا پیا۔ کیا کو مامے کوں؟ جی، جی۔ مامے کوں آج جتیاں تاں پوا پہلے۔ ہم آ ڳئے ہیں قبرستان۔ حاضری لوینے تے ول جیڑھا نا اوندے توں بعد وینے دربار تے۔ تھیا وے دربار وچ سلام، بھلا ہے وے؟ بھلا ہے وے؟ ہیں؟ گڈیاں؟ ہیں؟ کوئی نہ۔ تھیا وے دربار وچ؟ جی۔ اچھا، اچھا، اچھا۔ میلے کوں زور ہے، ہیں؟ اچھا، دربار توں تھی آئی ہیں گڈیاں۔ ہیں؟ نہ کرو، اے کوئی ڳالھ کرو، انہاں کوں تنگ نہ کرو، بیبیاں کوں۔ ہاں، تے کے ول آئے جو ہیں دربار تے، ہݨ تساں ساکوں منہ مٹھا کراؤ۔ تے اساں ول جیڑھا نا راہ پکڑوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں چاچا، تساں کھادی ٻیٹھے وے توشہ شوشہ؟ اچھا۔ چلو، چلو، ول ٹھیک ہے۔ ایسی اڄ کشتیاں وغیرہ تاں کائنی تھئیاں؟ کل تھیسن۔ اچھا، کل تھیسن۔ چلو، ول کل ہی ݙیکھسوں۔ کے شے گھنسو؟ کے شے؟ او ݙے جلیبی تے توشہ گھندے پئے نا۔ او گھندے پئے۔